you have the floor. Okay. ሰላም ከመይ ምስኹም ኣብዚ ከባቢ ናይ ኣውሮጳ ዘለኹም ማለት እዩ ከመይ ውዒልኩም ከኣቶም ኣብ ሰሜን ኣሜሪካ ናብ ካልእ ትርከቡ thank you for coming ናይ ሎም መዓልቲ ኣቕራቢ ሳሙኤል እማሃዩ ንሕና ብጣዕሚ excited ኢና ሎም መዓልቲ ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ኣብዚ ዘቕርቡ ሰባት እንተደኣሃልዮም ኩሉ ሰዓቲ ዳርጋ ኩሉ ሲፍቲ ሓደ ዕድመ ደሎን ንሕድሕዱ ዝፋለጥ ኣብቲ ታሪክ ናይቲ ዝሓለፈውን ተመሳሳሊ ርእይቶ ዘለዎ ወይ ድፈላለ ርእይቶ ዘለዎ ግን ኣብ ሓደ መድረክ ዝነበረ ሰብን ዕድመን ዳርጋ ኢና ክንርኢ ፀኒሕና ሓደ ካብቲ ኩሉ ሳዕ ንደልዮ ከኣኒ እቲ ፅልዋ ናይቲ ዝግበር ኣብዚ ኣብቲ መንእሰይ እንታይ እዩ ግን ብዓቢኡ እቲ መንእሰይ ከዓ ታርኡ እንታይ እዩ ንዓና እውን ነቶም ኣብቲ ናይ ዝሓለፈ ታሪክን ናይ ዝሓለፈ ምናልባት ሓደ ግዜ ምትልላኻት እውን ክኸውን ዝኽእል ብሓባር ኮይንና ኣበይ ንኸይድ ኣለና ግን እቲ መንእሰይና ከመይ ይከታተሎ ኣሎ እቲ መንእሰይ ኣብቲ መጻኢ ታሪክና ኣብቲ መጻኢ ህልውናና እንታይ ኣለዎ ንዝብል ኩሉ ሳዕ እንዳተዘራረብነሉ ኢና ንኸይድ ስለዚ ሎም መዓልቲ ሳሙኤል ኣብዚ ምምፃእኻ ንዓና ዓብይ ተኣሽሙ እዩ ዓብይ ህያብ እዩ ክብል ይኽእል ስለዚ ነርቨስ ኮይነ አንግዛይቲ ገለ ኢልካ ኩላና ኢና አንክሸስ ማለት ፍልጠት ናይ ሓደ ሰብ ፍልጠት ኣይኮነን ዘሎ ናይ ኩሉ ተደማሚሩ እዩ እቲ ፍልጠት እቲ ክትመሃር ትኽእል እሞ ካባኻ ሎም መዓልቲ ንሕና ንመሃሮ ዓይንና ከፊትና እንታይ ስምዒታት ኣለዎ እንታይ ክንርኢ ክንክእል ስለዚ ናይ ሎም መዓልቲ እንታይ እዩ እቲ ትሕዝቶ መንእሰያት ኤርትራ ኣብ ሃገራዊ መንነትን ኣብ ሃገራውነትን ዘለዎም ርእይቶ ነዚ ሳሙኤል ብድመስሎ ብድፈልጦ ብተመክርኡ ዝሓልፎ ዘለዎም ተመክሮ ምስቶም መንእሰያት ዘለዎ ርእይቶ እውን ከቕርበልና እዩ ማለት እዩ ዶክተር መብራህቱ ከዓ ሞዴሬተር ናይዚ ናይ ሎም መዓልቲ ፕሬዘንቴሽን ማለት እዩ እቲ ኣገባብ ናይቲ ገዛ እንታይ እዩ ኩሉ ሳዕ ሳሙኤል ገለ ፕሬዘንቴሽን ናትካ ፕሬዘንቴሽን ንገለ ግዜ ክትገብር ኢኻ ሶሪ ተርጓማይ ከኣኒ ግርማይ ኣበለኻ ግርማይ ግርማይ ዘሚካኤል ከኣኒ ክትርጉመልና እዩ ማለት እዩ ስለዚ ቁርብ ነዊሕ እቲ ግዜ እቲ ናይ ምትርጓም ኩነታት ክህሉ ከሎ ግን ተፀዋዊርና ክንቅፅሎ ክንሰምዖ ኩላህና ምክንያቱ ንኩላህና ዝርብሕ ስለ ዝኾነ ስለዚ እስኻ ከተቐርብ ኢኻ ግርማይ ተርጓማይ እዩ ዶክተር መብራህቱ ከዓ ሞዴሬት ክገብሮ እዩ ድሓር ዕረፍቲ ኣብ ቅድሚ ናይ ሕቶን መልስን ርእይቶታትን እተውና ከዓ ሓፃር ዕረፍቲ ንወስድ ኢና ብድሕሪኡ ተመሊስና ኣብቲ ናይ ምክታዕ ንኣቱ ማለት እዩ ስለዚ ኣነ ብሽም ሰነይትና ክኸፍተልኩም ክረኽበኩም ጥራይ ኢለ መፅአ ምክንያቱ ሎም መዓልቲ ካልእ ጉዳይ ስለ ዘለኒ ምናልባት ሙሉእ ኣብዚ ኣይክህሉን እየ ግን ሆፕፉሊ ክምለስ እየ ፀኒሐ ኢለ ማለት እዩ ጆን ዜማ ኣላትና ክትሕግዘና ትኽእል ገለ ኢልካ ነርካ እወ ንዓ ግበረልና ብድሕሪኡ ናብቶም መቕረብትን ናብ ሞዴሬተርን ከነሕልፎ ኢና ማለት እዩ ኦኬ ታንክ ዩ اوكي مو يغنيلنا مبرات يغنيلنا يوهانس ناتي صبو درش زمرات كالنا كنتي تتغيسو زلوت ناي لومي ارستنا ميت برا اولوس ميت برا دكتور مبرهت أنميت yourself في جبالها. اوكي كمتي عن طبيعة ستغسى نايلومي ارستنا من اسيات ايرترا اب ايرتراوي هاجراونتن
ሃገራዊ መንነትን ዘለዎም ኣረኣያ ይዝብል ኣቕራቢ ከዓ ሳሙኤል ኣማሃ እዩ ሳሙኤል ኣማሃ ተቐማጣይ ካናዳ እዩ ሕጂ ኣብ 4ይ ዓመት ናይ PhD ናይ ዶክተሬት ትምህርቲ እዩ ዘሎ ስለዚ ጽንሕልና ዶክተር ሳሙኤል ክንብሎይና ግን ሕጂ ቶም ዩኒቨርሲቲታት ከይቅየሙልና ብሓውና ሳሙኤል ኣማሃ ክንቅጽይና ካብ ንዓመት ዲን 9 ወርሒ ዝመጽእ ዘሎ እዋን ማለት እዩ ሳሙኤል ኣማሃ ኣብ ኩዊን ዩኒቨርሲቲ ናይ PhD ናይ ታሪክ ተማሃራይ እዩ ከም ዝበልኮ ኣብ 4ይ ዓመት ይቀራረብ ኣሎ ሕጂ ቅድሚኡ ኣብ ኤርትራ ኣብ ዓዲቀይሕ ኮሌጅ ኣብ ኮሌጅ ኦፍ ኣርትስ ኤንድ ሶሻል ሳይንስስ ተሓጋጋዚ መምህር ነይሩ ናይ ታሪክ መምህር ማለት እዩ ቅድሚኡ እውን ንናይ ኤርትራ ናይ ካልኣይ ደረጃ ቤት ትምህርትታት ሃይ ስኩልስ ናይ ታሪክ መጽሓፍቲ ኣብ ምድላውን ብዙሕ ነጢፉ እዩ ምናልባት ምዝናይ ሎሚ ዘቕርቦ ታሒዝና እውን ድሓር ኣብ ሕቶታት ዲባዕሉን የቕርቦ ኸውን እቲ ትሕዝቶ ናይቲ ናይ ታሪክ መጽሓፍቲ ኣብ ህንጸት መንእሰያት ኣብ ሃገራውነት ከመይ እዩ ትሕስኡን ክረዳኣና ይኽእል እቲ ኣርእስቲ ሰፊሕ ስለ ዝኾነን መንእሰያት ካብኡ ሳሙኤል ቁንጭል ኣቢሉ ኣረኣያ መንእሰያት እሱን ናይቲ ከባቢኡን ኣመልኪቱ ብፍላይ ከዓ ምስቲ ናይ ታሪክ ትምህርቱን ተመክሮን ኣታሒዙ ከሪአና ክፍትን እዩ ግን ኣርእስቲ ገፊሕ ስለ ዝኾነ ሳሙኤል ንብሙሉኡ ክሽፍኖ ወይ ክምልሶ ኣይክእልን እዩ ስለዚ እቲ ርእይቶ ናቱ ምዃኑ ኩላትና ክንግንዘቦ ዘድሊ ይመስለኒ ከምቲ መብራት ዝበለቶ ዓንተበይ እቲ ኣብ ስኔትና ድዩ ኣብ ካልእ መድረኻት ዘሎ ርእይቶታት ወይ ከዓ ምብሃል ብዓበይቲ ብወለዶ ገድሊ ዳርጋ ዝተዓብለለ እዩ ስለዚ እዚ ናይ ሳሙኤል ናይ ሎሚ ኣብዚ ምቕራብ ገለ ዕድል ህበና ማለት እዩ ትንእሽተይ ወለዶ ኣተሓሳስብኡ ከመይ እዩ ንኽንርዳእ ኣብ ርእሲ እውን እንታይ ኣለና እዞም ዳረኣያ መንእሰያት በቲ ኣብ ከባቢና ዘሎ ተመክሮ እቶም መንእሰያት ካብ ኤርትራ መፂኦም ኣብዚ ከባቢና ዘሎ ብዘርእይዎ ባህርያት ኢና ዝበዝሕ ግዜ ንመዝኖም ወይ ከዓ ኣብ ገሊኡ ናብ ሶሻል ሚድያ ንርእዮ ፅንፋዊ ዝኾነ ተሓሳስባታት ንኩሎም ኤርትራውያን መንእሰያት ይውክል ዝብል ኣረኣያታት እውን ኣሎ እዞም መንእሰያት ደኣ ሃገራዊ ስምዒት ዘይብሎም ምዝ ኩናት ናይ ትግራይ ተተሓሒዙ እውን ክሳብ ነብሶም ዝፀልኦም ሃገሮምን ህዝቦምን ዘየፍቅሩ እዮም ዝብል እውን ገፊሕ ዝኾነ ስዊፒ ስቴትመንትስ ይስማዕ እዩ ስለዚ ኣብኡ ኣትዩ ሳሙኤል ቁሩብ ክትንክፈልና እዩ ሳሙኤል አንተበይ ክዛረብ ከሎ ቁሩብ ነርቨስ ኮይነ ኣለኹ ኢሉ እሞ ነርቨስ ምዃን ኩሉ ግዜ ጽቡቕ እዩ ድሕር ነርቨስ ኮይንካ ተዳሊኻ ኣለኻ ማለት እዩ ዘይተዳለወ ጥራሕ እዩ ሃንድራ ኢሉ ዝኣቱ ስለዚ ጽቡቕ ኣለኻ ይኽብሎ ዝደሊ ምናልባት ሓንቲ ክወስኻ ኣብ ሓደ ዘመደይ ኣብ ፌስቡክ ሓንቲ ቴክስት ሰዲድለይ እንታይ ትብል ንሓደ ኣብ ሓደ ከባቢ ዝነበሩ ሓደ ዓብዪ ሽማግለስ ናይቲ ከባቢ ፈላጥ ለባም ዝበሃሉ ሰብኣይ ካብቲ ከባቢ ካልኦት ሰባት መፂኦም ሓደ ሕቶ ሓቲቶሞም ይብሉ ሕጂ እቲ ሕቶ እንታይ ዝብል እስኹም ዶ ተዓብዩ ደቅኹም ኢሎም ሓቲቶሞም ሕጂ እቶም ሰብኣይ ከዓ ሓንቲ ሰበይቲ ዕትሮ ክትሰርሕ ከላስ ቀዳመይቲ ዕትሮ ዶ ትሰርሕ ድሓር ከዓ ካልኣይቲ ዕትሮ ትሰርሕ እታ ካልኣይቲ ዕትሮ ትሰርሓ ግን ኣብታ ቀዳመይቲ ዕትሮ ጠፍጢፋ እያ ትሰርሓ ስለዚ እታ ቀዳመይቲ ዕትሮ እታ ንእሽተይ ዕትሮ ድያ ተዓቢ ዋላ እታ ካልኣይቲ ዕትሮ ኢሎም መሊሶምሎም እቶም ካልኦት ከዓ እታ ዳሕረወይቲ ድሓር ዝተሰርሐት ዕትሮ እያ ተዓቢ ብለዎም ማለት እዩ እሞ ባዕልኹም መሊስኩም ኣለኹም ካባይ ከዓ እቶም ደቀይ ዓብዩ እቲ ኣነ ዝሃብክዎም ሂበዮም ኣለኹ ክፈልጥዎ እዮም ካልእ ነገራት ከዓ ካብ ዓለሞም ክመሃርዎ እዮም ስለዚ ካባይ ደቀይ ዓብዩ ኢሎሞም ይበሃል ስለዚ ሳሙኤል ከዓ
أنا سبع عبيت تخبيبة قرب كابايس لا تفلتوس نرفس كوينة إلمو كابت عبس نشتي عبيس لزع الجخا نبالي نابتي تحستها نساجر ثانكي يعني لي نزي عدمن نتي دكتور مبرهت زبر كاو introduction زعباي مالتي تعرست قمت زبر كاو قفيحو بتعرست قا سنفلت تاو مسمعتي غير يفلتني لذي أنا زاروسي طبل حتاويو impressionistic ناتي impressions ناتي جمجمة إذا ناتي جمجم كاني عم يقول جمجمة كخون غيري دمت تجمع لهمش تحني كم يزلا بالها اوكي جرم حدثناتي جمجم كاني ولا بتناتي بتاعنا زدريو درجه زعمقه زسفحه كيكون غريب سلازي زياده زررب زياده ديسكشن دلا كم مئتوي نتبات كلا خون غريب اذا حسبوت راح يخبل مالتي سلازي بچو جرنا هنقسمو ززولو اجاب بونغوتي تلعيلو زولو رستي منسيات بزعبا هاغراونا زولو متامتا بزعبا هاغراو مننتهم زلهم تمامتاس كمي زمسل يو نزبل حتى قرب كواليفاي مقبار يلينا يخوني كلاتهم منسيات حد عينة تمامتا زلهم مالت يكونن مونوليتيك يوم مالت يكونن سلازي استفاد عليه زنبادتات كلهم استفاد عليه بوليتيكاوي أتمامتات كلهم بزعبا هاغراو مننتكا استفاد عليه سمعتات رئيتوتات كلهم سي كنت بيو زلنا نقري مالتي حج استفاد سمعتها استفاد عليه تحسسواتات استفاد عليه زنبادتات كاني بتي زحلفو تمكرو زغرت بتي زحلفو تمكرو زصلو كخوني مالت حجي بتي ناتي ميزانوي ويدما كم ناتي تماساسلي تمكرو زلو من ساعات كرين كلخو بزح ناي اغلغلوت تمكرو زحلفو أنا كوا دحني شدشة مش عملتات إنه واحد خوناي كلانين موازح شبوت أنا يتمت بوت أسلزغنا لكن هم تم قالوا موزانة يبقى هجرة أقول كلوت عب مينستري من كل خال عب استفادة لي ناي سرطان ناي وتهدرنا أنتم مكروز اللومو زيادة زمرة تمكروز حلفوكم يكونن بزح ناي سدة تمكرو وينيبلين الذي دحني بناتي كلاقبوي كلنا كم بتنا عدم ميزانوي زحلفو كرن كله وتنادم سببا تزحلفو شجر بزعباتي عبيتي أمراتي ولا بزعباتي عبيتي تمرتات ناي هاجراونت هاجرنت جلز عمسلة بتزحلفو تمكروس أزيو تباجاجلو فراريسو ويلما نافكال أنفتات وين نافكال أنفتات ويزن بالتاز وستهم وين كون خيري لجم جمعنا من البعض حجين قرب ندحري تمليسسي تي نايرترا ستيت تهاجر ويتنا تهاجر زقات أزوجلو منجستي بزعبا هاجروا من كميديو من ساعات كسر زفتن تي instruments pedagogic instruments نايت مرتي سرعات كميو نتي من سيز حلفو تومكروس كميلو نتي هاجروا من نتو بزعبا هاجروا من نزل هو تمامته يتقولون إيش ليك تنك فمود حرام من البعض حتى الملسن قلقة زيادة articulate نقول نكوف في دخلية مالتي عجبتي بتناي تمرتيشن نحن كلا تميتنا وتي أبيت هذا سرعات ناي تاريخ ممهاري سرعات على كاب ناش تقولعت جميلهم كسب كلا درجة كسبنا بكولج وينزاتو ناي تاريخ تمرت له ኤርትራ ከመይላ መጫ እቲ ከመይሉ ዝቃስቲ ተኻይዱ በቲ ጠማምታ ናይ ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን ማለት እዩ በቲ ናቶም ፐርስፔክቲቭ ብዛዕባ ሃገራዊ መንነትን ብዛዕባ ሃገርነትን ብዛዕባ መጻጻዕ ኤርትራዊ ሃገራውነትን ትምህርቲ ኣሎ እቲ ዝበዝሐ ኦብጀክቲቭሊ ኮንካ ክትመዝኖን ከለካ ብወርዓዊ ሚዛን ክትመዝኖን ከለካ ናይ ታሪክ ሚዛን ክትመዝኖን ከለካ ጌጋ ዘለዎ ገለ ኣይመስለኒ ብናተይ ከምካ ማለት እዩ ብዛዕባ መጻጻዕ ኤርትራ ከመይላ መጻ ከመይላ ካብ ካልኦት ሃገራት ትፍለ እንታይ ኤርትራዊ ሃገራውነት ኮንስቲትዩት ዝገብር ኤሌመንትስ ወይ ባእታታት እንታይ ገለ ካብ ታሕቲ ጀሚሩ ካብ መባእታት ጀሚሩ ክሳብ ካልኣይ ደረጃ ክሳብ ኮሌጅ እውን ዝኸይድ ዝተፈላለዩ ናይ ታሪክ ትምህርትታት ኣሎ ስለዚ ካብት እንዳዓበኻ ክትከይድ ከለካ እሱ እንዳሓስካያ ክትከይድ ግን እቲ ስርዓት ካብ ተመሳሳሊ ብፍላይ ካብ መወዳእታ
ዓሰርተ ሓደ ክፍሊ ጀሚሩ ነቲ መንእሰይ ናብ ሳዋ ብድሕሪ ሳዋ እውን ናብ ዝተፈላለዩ ናይ ሃገራዊ ኣገልግሎት መደባት ከእትዎን ከሎ እቲ ዓበይቲ ዝመስል ኣምራት ናይ ሃገራውነት ፍቅሪ ሃገር ገለስ ኣብቲ ተመክሮቲ ኣብቲ መሪር ተመክሮ ኣትዩ ይሳበበር ይሻራረፍ ማለት ንኣብነት ኣብ ሳዋ ናይ መጀመርታ ናይ ሳዋ ተመክሮ ሰብ ክኸይዱ ከሎ ትምህርቲ ናይ ታሪክ ኣሎ ኤርትራ ከመይ ኢላ መፅኣ እንታይ እዩ ማለት እዩ ኤርትራዊ ሃገራውነት እንታይ ማለት እዩ ዝኣመሰለ ትምህርትታት ብካድረታት ናይ ህግደፍ ትምህርቲ ይወሃብ እዩ ግን ብጎኒ ጎኒ ናይዚ ትምህርቲ ከዓኒ ኣዝዩ ዓማፅ ዝኾነ ወተሃደራዊ ዲስፕሊን ዘለዎ ነቲ መንእሰይ ናብቲ ኤክስትሪም ፓኒሽመንት ቫዮለንስ ገለመታት ግርጭታት ዘለዎ ተመክሮ እዩ ዝሓልፍ ማለት እዩ ሕጂ ኣብ መንጎ እዚ ክልተ ነገራት ጩሩይ ዝኾነ ሃገራዊ ኣጠማምታታት ሓርበኝነት ሲቪክ ዝኾነ ፓትሪዮቲክ ዝኾነ ስምዒታት ሒዙ ኣይወፅን እዩ መንእሰይ ምክንያቱ እቲ ትምህርቲስ ድሓን እዩ በልናዮ እቲ ብካድረታት ዝወሃብ ትምህርቲ ብዛዕባ ሃገርነትን ሃገራውነትን እቲ ኣብ ናይ ብሓቂ ዕለታዊ መናባብሮ ድዩ ብሓፈሻዊን ድሕሪ ሳዋ ንዝህሉ መሪር ተመክሮ ናይ መንእሰያት ነቲ ዝበሃል ብዛዕባ ሃገርነትን ዓበይቲ ሃገራውነትን ዝበሃል ዓበይቲ ኣምራት ዋላ ሚሳላዊ ዝኾነ ሓሳባት ይጋጨዎ ማለት እዩ መንእሰያ ነው ሃገር ክበሃል ኩሉስ ናይ ሓርነት ቦታ እዩ ማለት እዩ ኣብ ብሓርነት ዓብይሉ ቦታ ንዕቤትካ ዝኸውን ንመሰልካ ዝከላኸል ፖለቲካል ኮሚኒቲ ከምኡ እዩ እቲ ትምህርቲ ግን ከዓኒ ተመሳሳሊ ናይቲ ሃገር ወከልቲ ዝበሃሉ ኤጀንትስ ዝበሃሉ ወተሃደራት ኣመሓደርቲ ገለ ከዓ ክሳብ ኣካላዊ መጉዳእቲ ዘብፅሕ ክሳብ ኣእምራዊ በሰላ ዝገድፍ ናይ መቕፃዕቲ ናይ ሰብኣዊ መሰል ናይ ምንቅሓስ ተመክሮ ትሓልፍ ኣለካ ማለት እዩ ስለዚ ዝክልቲኡ ፓራለል ጎናዊ ተመክሮታት እዚ ሞት ዝበሃልና ሓሶት እዩ ማለት እዩ ሽጣራ እዩ ሲሎም እዮም ንዓና ክሽውድና ብናይ መንእሰያት ቃል ከምዚ ዝብሉና ዘለዉ እምበር እቲ ናይ ብሓቂ ኣተነኦም እቲ ናይ ብሓቂ ኢንቴንሽን ናይቲ ስቴት ንሕና ክንዓቢ ዜጋታት ክንከውን ከም ሰባት ክንክበር ከም ሰባት ክንዓቢ ኣብዛ ዓዲ እዚ ክንሰርሕ ሕልምታትና ክነተግብር ሕልምታትና ክንጭብጥ ዝኽእለና ሃገር ኣይኮነን ማለት እዩ እቲ ህድማ እውን እቲ ነቲ ሃገር ገዲፍካ ምካድ እውን ካብ ዝእታት ገለ ይዝቀስ ማለት እዩ እንተደኣ እቲ ዓድስ ከምቲ ዝበሃለና ንኣብነት መግዛእቲ እንግሊዝ ነይሩ መግዛእቲ ጣልያን ነይሩ መግዛእቲ እንግሊዝ ነይሩ ገሌና ንምሃር ኣብቲ ትምህርቲ ኤርትራ ከዓ ሓርነት ክትወፅእ ካብ ንሓርነት ናይ ኤርትራ ዝተገብረ ቃልሲ ከዓ ካብቲ መግዛእታዊ ስርዓት ወፃኢ ካብቲ ናይ መስቀቲ ስርዓት ወፃኢ ዝሓሸ መፃኢ ንምግባር እዩ ዝሓሸ ፖለቲካዊ ሕብረተሰብ ንምፍጣር እዩ ወይ ፖለቲካል ኮሚኒቲ ንምስራት እዩ ዜጋታት ዝኽበሩሉ ዜጋታት ብመሰል ዝንቀሳቀስሉ ሃገር ክትሃንፅ ምእንቲ ኤርትራ ተቃሊሳ ንዝብል ትምህርቲስ እቲ ሪያሊቲ እቲ ወድዓዊ ዝኾነ መንእሰያት ዝሓልፍዎ ተመክሮ ኣዝዩ ተገራጫዊ ይኾኖም ስለዚ እቲ እምነታት ኣብቲ ዓብዪ ሓሳባት ናይ ሃገርነትን ሃገራውነት ዘሎ እምነታት ይጎድል ሰብ ሲኒካል ዝኸውን ብዛዕባ ሃገርን ገለን ክትዛረቡ ከለካ ግደፈና ገልቶ ኩለካ ይጅምር ምክንያቱ እቲ ተመክሮ ነቲ ዓበይቲ ሓሳባትን ኣምራትን ናይ ሃገርነት ስለ ዝጋጨው ማለት እዩ ሕጂ እዚአን ክብል እሞ ምናልባት ኣብቲ ሕቶታት ዘይተወደነ እዩ እቲ ዘረባ ግን ኣብ እቲ ሕቶታትን ኣብቲ ዲስካሽንስ ገለ ክፀር ዝኽእል ነገር ዘሎ ኮይኑ ይስማዓኒ ግን ብሓፈሻ እቲ ዝበሃልታት ከምዚዩ ግን እቲ መንእሰይስ ከዓ ጨሪሹ ነቲ ሃገር ገለ ዝገደፎ ብዛዕባኡ ተስፋ ዝቆረፀ ብዛዕባ ነብሱ ፅልዓት ዘለዎ ገለ ከዓ ይመስለን outburst ኣሎ explosions ናይ ምንታግ ኣሎ ናይ ስምዒታት ገለ ፅልኢ ዝመስል ነገራት ወይ ገለ ክንርኢ ንኽእል ኢና ገሊኦም ከዓ ነዚ ፅልኢ ነዚ ነብሰ ናሽዋ ዓይነት ነብስኻ ምን ናይ ምንሻው ነቲ ሃገራዊ መንነትካ ናይ ምንሻው ከዓ ፅቡቅ ገይሮም ኣርቲክሌት ዝገብርዎ ኣለዉ ብከም በዓል ደሳለ በረኸት ገለ ህንሳት ዝኣመሰሉ ንኣብነት ፀሓፍቲ ንፉዓት ፀሓፍቲ እዮም ግን ነቲ ጥሩ ፋውሪካ ዝበልካ ኤክስትሪሚስት ዝኾነ ፅልኢ ዋላ ብዛዕባ እቲ ሃገር ዘሎ ተስፋ ምቁራፅ
ናብ ደረጃ ዲስኮር ናብ ደረጃ ፖለቲካል ዲስኮርስ ዝለወጥዎ ሰባት ኣለዉ ግን እዚ ፖለቲካል ዲስኮርስ ኩሉ ሰብ ዝላበሶ ኩሉ መንእሰይ ከዓ ዝገዝኦ ኮይኑ ኣይስማዕንን እዩ ማጆሪቲ ዝበዝሐ እቲ መሰረታዊ ኮር ቫልዩስ ክብርታት እምነታት ዋላ ናፍቆታት ናይቲ ስምዒታት ናይ ሃገራውነት ኣለዉ ብዛዕባ ሕብረተሰብ ገለ ናይ ኤርትራ ሻغሎት ኩሉ ግዜ ብዛዕባ ምሕሳብ ኣብ ብዙሓት መንእሰያት መዛኑ ይርአ ስለዚ እሱ ከም መግለፂ ናይ ብዛዕባ ሃገሮም ዘለዎም ተገዳስነት ብዛዕባ ሃገሮም ዘለዎም ፅቡቅ ድሌት ኮይኑ ይስማዕኒ ሕጂ እቲ ከምዚታት እቲ ናተይ ሚዛን ምናልባት እንተዳ ብግቡእ ገሊፀ ኮይኑ ማለት እዩ ኣብዚ ኣደው ከብል እሞ ንቐፃሊ ሕቶታት ንገለን I think ምናልባት ነዚኣ ንግርማይ ክንገድፈሉ ናብ ዓረብ ክትርጉማ እሞ ድሕሪኣታ ናይ ኮሌጅ ተመክሮኻ እውን እንተትትንክፋ ፅቡቅ መስለና ኣብ ካብ ድሕሪ ሳዋ ዘሎ ኣብ ኮሌጅስ and مقملة ولا خنهبر أنا قدم زيام مخنودة مثلاً جرماي زياوة كأنه محنن عايك عم حز أوكي أولاً التحية لكل الحضور هذه السمينار هو سمينار مميز وما يميزه لأنه المتحدث هو الشاب الأستاذ أمانيل أمها أو صاحب الكلمة الرئيسية في هذه الأمسية هو من فئة الشباب من مستلمي الراية ومن الذين تنتظرهم إريتريا ومن الذين يعقد عليهم الوطن الأمل لإنقاذه وتأمين وجوده واستقراره ونموه. الشاب الأستاذ يعني بعد بدعة الشرح حيكون يعني دكتور لأنه هو طالب في جامعة كوين يونيفرسيتي في كندا وهو مقيم في كندا وفي السنة الأخيرة من طروحة الدكتوراه أعتقد موجود وحينال هذه الدكتوراه في التاريخ وعمل عندما كان في إريتريا مساعد محاضر في بعض الكليات الإريترية طبعا هو بيقول أنا حأتحدث هذه الأمسية ومن خلال المحاضرة طبعا نتطرق إلى مسائل كثيرة ليس لدي شيء يعني قد يقدمه من خلال دراسة متعمقة يعني ولكن هذه الأمسية حتناول الشباب الإريتري وتصوراتهم للقومية الإريترية والهوية الوطنية. من خلال هذه المحاضرة أرجو أن نتعرف إلى بعض الأشياء ما يقال عن الشباب في كثير من المنصات التواصل الاجتماعي لا يمثل كل الشباب وإن كان يعني تقال كثير تذكر كثير من السلبيات فلكن حنتعرف على هذه المسألة على كل هذه المسائل وعلى ما يقال عن الشباب في مسألة تصورهم للقومية الإريترية وللهوية الوطنية الإريترية. أولاً أشكركم على التقديم الذي قدمتموني. الموضوع هو واسع جداً ولم أجري عليه دراسات متعمقة ولكن كما ذكرت سالفاً وسوف نتطرق إليه من خلال التفاكر معكم. الشباب ليس طبعاً كما نعرف أن الشباب ليس كلهم بشاكلة واحدة كل منهم يختلف من خلال تختلف حسب الظروف التي مروا عليها في من مروا بمعاناة ومشاكل كثيرة أيضا هذه تشكل تفكيرهم أو رؤيتهم للأشياء أو رؤيتهم للوطن ولما يجري في الوطن. أنا طبعا تجاربي قد تكون تختلف من تجارب الشباب لم أعاني ذلك المعاناة الكثيرة لكن أيضا ليس هو بالصعوبة أن أتعرف على مشاكل الشباب من خلال معايشتي لهم. أولاً ما يشكل تفكير الشباب يرجع إلى التعليم. لو تناولنا التعليم في إريتريا طبعاً من المراحل الابتدائية حتى المراحل العليا للتعليم أو الثانوية أو الكليات
تدرس التاريخ، وهذا لا يشوبه أي شيء لأنه يدرس كيف جاءت إريتريا وكيف مرت بتسلسل الدول التي مرت عليها والمعاناة التي عانته من الاستعمار المتسلسل. ففي هذا يعني لم توجد مشكلة، ولكن أيضا مع هذا التاريخ جانب إليه أيضا يدرس مسائل حسب رؤية التنزيل، حسب رؤية الحكومة الأريترية وحسب تجاربها أيضا هذا موجود. لكن عندما يأتون في الفصل بعد الفصل 11 عندما يأتون إلى ساوة بحجة الخدمة الوطنية، هنا يعني يتغير كل شيء ويتشوه كل الأشياء التي درسوه في المدارس، لأنه ما يمارس عليهم وما يجدونه من معاملات يختلف تماما عما كانوا يتصورونه. وهذا طبعا يولد على هذه الشباب حسب ما مر عليهم من تجارب يعني بكرههم لأشياء كثيرة، حتى يعني يبدأوا يتفوهون أو يتكلمون عن أنه كل ما قيل عليهم كان خداع إذا ما قرن بما يمارسون عليهم سواء كانوا المعلمين أو المدربين في هذه الفترة. وهنا تتشكل يعني رؤية سلبية للشباب وتتغير تصرفاتهم، وأيضا يعني ولكن لا يمكن القول على أن الشباب هو فاقد للأمل وكاره للوطن، ولو أنه في بعض الكتاب من الشباب أيضا يدعون هذه المعاناة وهذه الممارسات السيئة في نقاشهم وفي جدالهم. فكل هذه الأشياء مجتمعة أنه تشكل رؤية الشباب لتصوراتهم للقومية الأريترية أو للوطنية الأريترية، أيضا لهويتهم الأريترية. هذا كان مدخل بسيط ممكن أنا حاولت أن أطرق إليه إلى باب الموضوع الذي سوف نتناقش عليه، وأتوسع وآمل أن نتوسع فيه من خلال الأسئلة والمداخلات التي سوف لا تبخلون علينا لهذه الأمسية. وشكرا، وتفضل أخ أستاذ دكتور، خليني أسميك دكتور لأنه متبقي ساميل منتا كالايت هجينا بتمكرو ناي كولج ولا أحد صرا بيلكا نبقى نسجل. اوكي كسب انا نبركو تمهار كسب كل تشان عساتن دي تمهاراي نيربت ناي كولج كسب كل تشان شومونتن كل تشان جعتن تي كولج دارغا ناي سوا مقصلتاي نيرو بوتهدراوي انا محدتي يمحدر ولا حساب ناي تمهارو جريدز قلمتا بعد كونر ازرائيل ولا جبريل ديترمينز قبل زوسن وكلا مالتي راح يمسرع لك راح يقانتال لك راح حيز لك مالتي. سلازي اب سوتم وتهدراوي سرعات اتي خيغات قصزلخا كاب كان شلو يتوصني خاب زي فقاد نغو سب قصرك له تعليم زمسل ناي نكو ناي غيا نغل لك. سلازي تي ناي مسكتي ديسيبليناوي وتهدراوي ديسيبليناوي سرعات تسكيمهم اب تيكولوجات ناي ماينفي اب كالوت كولوجات حيزومو يمصيو مالتي. سلازي تي ناي ناتنت ناي مخلا بزي ناتنت زي مزراب زي منقسقاس زي محساب للاسو كاب تساواغت سيلكا ناب كولوجات كاتيو مالتي ني زي خمسه مساله سرعات ወይ ስርዓተ ትምህርቲ ወተሃደራዊ ዝኾነ ሚሊታራይዝድ ዝኾነ ናይ ስርዓተ ትምህርቲ ንናፃ ምንቅስቃስ ናይ መንእሰያት ሽዑ ኣብ ናይ ኮሌጅ እዋን ዘሎ መንእሰይሲ ወዲ 21 ኮል 21 ዓመት እዩ ናይ ሓርነት ኢንስቲንክት ኢምፓልስ ዘሎ ክመሃር ዝደሊ ብነፃ ክሓስብ ዝደሊ ብነፃ ክንቀሳቀስ ዝደሊ ፓርት ከገብር ዝደሊ ዝተፋላለየ ነው ናይ ሓጎስ ናይ ጽምብል ናይ ዲስካቨሪ ናይ ሓድሽ ነገር ናይ ምርካብ ናይ ድፍረት ገለ እዋን እዩ ኣብዚ ከምዚ ዝኣመሰለ እዋን ዕድመ
تقاطي زخونه وتهدراوي اوبريسيف زخونه سرعات تحلفون كالخاسي بزعبا تمرتو بزعبا مزايو بزعبا هاجرو بزعبا حبرتسبو تعنا زلو حسابات حيزو وصاي كلن اب كمز زعمل كونتات كا بزعبا حجرنت بزعبا حجراونت بزعبا نيشن هود بزعبا قد زربا وين كسمع يدلني معناتو زخلت نغرا سغاچو يمبر كساب هلتش حاجه مونتن كنتش حنجعتن سرع بوليتيكاو تمرتي قبر نيرونا عملت هدفناتو كادرتات سليدونات كولجات على حفروم تولده قلمتات لامسلو كيف متيوم بزعبا حجرنا هاجراونت نمهروها بزعبا اعتراض زلوا سقاتاتن بلچاتاتن تمهار بزعبا حجرنا هاجراونت قالهم زعما سلمسو تاساسر ارستات متيوم زمهروها وانا لوجن كفال نايتي جدود نتفتات يغانس تجديد كاو تهدارت حيزوم غانبتي هول ادراشات تغيد ادراش تغيد هولس تغيد كادرتات مجمم مرغا قابات سكيموم غات يوم تهدارت كان بوتا خاوستو غاغدا مالت سلازي اتي ولات ابقال استفاد كونتات بزعبا هاجركا تعي زخونه حساباتن تعي زخونه الرأياتاتن فلطتاتن كتوهاللو تخيل ناي تمرتي مدرسي ناب كفال نقصلتا appendix نايتي صقاتي وتهدراو سرعتي خونا لو مالتي ስለዚህ ተሞክሮትሲ ካብኡ ሒዝካዮ ክትወፅእ ትኽእል ጥዑያት ሓሳስባታትን ጥዑይ ርእቶታትን ስምዒታትን ኣይህልወካ እዚ ሓደ ክፋል ሸነኽ ናይቲ ተሞክሮ ናይ ኮሌጃት እዩ ካልእ ከዓኒ ናብ ኮሌጅ ከኣቱ ብቕዓት ዘለዎ ክእለት ዘለዎ ሰብ ኩሉ ግዜ ብዙሕ ግዜስ ዓበይቲ ሕልምታት ሒዙ ዝመፅእ ተማሂረ ከምዚ ክገብር እየ ተማሂረ ከምዚ ክሰርሕ እየ تمهيرة خمز كمهزة كصحفة كمرامرة كذا استفعله قالوا يكون زخون حلمات قالوا يقع زي يكون حلمات مالتي حجتي التقنيات بحفشة بتعدد اللغات مالتي نزل حلمات نايم نسات ك accommodate قبل زخير facilitate قبل زخير كسالة زخير سلزي كونه بزعباتي أو خوفيل كان نايم منبار نتهاجرك أو حلمات كان نايم تكبر او حسابات كان ناي مصايخا ناي مسال قال عنفتات يقودل مالتي تفقر هاجر زبحال كا اي ثينك مزيتات سمعيتات مس ناي سم مدبات ولقاو مدبات مس ناي ولقاو حلمتات مسو امبيدد يو استاساسري مالتي اذا تقولوتات زين ترى اصلميت كالو نتي منسي هيوتو ناي معنباب ناي كم تدليو ناي منبار تخولتاتن ترى تصابيب كاب استفعلالي بوليسيتاتن استفعلالي سرعتاتن قال مالتي نبينو حجراو سمعي تليلو كابزيتا تناصاصيلو اي مصني حجركات فوتو حجركات خبر حبرتسبكات فوتوسي انت دا بحرنت انقساوسلو خنكا انت دا حلمتات كان متغبار نمغهاد استقاله متن it's state provides قبل كهوينو نقومو achieve كتقدر realize كتقدر حلمتات كعدلا بو يوز متصت فقري ناي حبرتسبكا ناي تماهيركايو طرح زي كونكا بزعبا طرح عبيت نغرات نغيروكا طرح زي كونه بزعبا اتي تمرتتات symbols ناي nationalism بانديرا كارتا قلمنتات تاريخ قال طرح زي كونس فزبل زخونه هيوت كتسلولو تخلو اب حبرتسب حلمي حنصصكاس كتتغبروس تخولوتات تركب دو بقومي خاتي فايبل زخونه هيوت كتسرعلو تخلو كلكا خات حسبول كدرجه مالتي كوم انت نتلا اخيلو كات حبرتسب كوم انت اخيلو كات هاجر المنجستن شعور تفقري مسويز مت ات اتاتشمنت ات بيلونجين ات انا هاجراوي ارتراوي نزي هاجر زخا خصاب كمتولو كسوالو يفوتو نختبل كم عين سمعيتن زنبالتاتن اتحساسباتاتن كحدركا فايبل زخونه هيوت كتسلولون كنبرولون زخلكا خونتات خونا لو خو مخا يكونن unfortunately مالتي قاعدنا سبب كولج كاتو مجمره قديمو زحسبو زمدبو كميله مستمهاركوس كميله بزي حبرتسب تمليسه يغلغل كميله حلمتاتي يتكبر قال يكون كميله يوصي يهدم يقيد نبلو قلمتات يسدد حجي زيتات انتايو زرينا خوينو سمعني كم من معكننا متاي خوينو سمعنا انا اتي هاجراون زبحال فقر هاجر زبحال سي
مس بزح كال نجارات أساسية يمثل بس خاني بزعبة هاجراونتن عبيت تمرتاتن عبيت أمراتن سلسة مهاركات راح يكون سي بولك درجة تريو بنفسها تريون كالغاس أنا بزحبلته سبزي فايب زغونة ناي بحكي جبراو زغونة هيوت كنبر يخلدو بحرنت كنكساقس يخلدو إذا حلمو تزلليو نجارات سي فير شوت يركب دو نختكبرو تهاجرن حبرتسبن كحجزن دو نابكم مقبت سهل كيف أقول كليت بسو أبزي بلوان مستهاجر زلك عم تأثر يلحلح مستحبرتسب زلك فقري يلحلح بزعبة عجزاء نفسها زلك أمام تاتون عم بيجوا سخون مالتي بزعبة حبن جينا يتراوي نت حبن تي أمنتاي تقمطه أمنتاي معقور تجبروا حبن هذه كرعتها أمنتاي تجبروا مالتي كسب أكلاتك زحسر كسب كسب تنتهي قتله هيمن سبأو معركة زحسر قالت سرعة الناس قد كان كله بخوف تموكرون حلف كان كلها أنا هجراوي كرعتي أمنتاي تعقروتي أمنتاي فريم تجبروا أمنتاي مسارة تنبرو مالتي كم زعم السيد توتاس لازمت بزعبة تسمعتات بزعبة belonging سللا انتي يزخون بزو حدث سبس أمبيجو سخون مالتي ولا كوات شرح ملو بملو زي نعي مالس فوتهم كابز خبتخي هجراو من نتي بلين بلمنتات ارتراو الناس بهالعناء يعملولوني يدفع ما يتوقع زبيل وحدي قل اتي بزح كا تراتر مالتي بلبوسي كم زي انت خوينو زحلفك زي حماق تمكرون تلا خوينو تي مكورو بلمنتات هيوات كا تصرحلو زي زروك نابرا بقصالي ناي هجراو اغلغلوت ጭቆና ዘንብረካ እንተላ ኮይኑ ሲ አበይ ኻት እትፍቅር ኻስ ብምንታይ ተተኣሳስሩ ምስተሓገር ማለት እቲ አጋጣሚ ኮይኑ እቲ ሕማቅ ነገር ከዓኒ እቲ አመንጎ እቲ ዘጋታተን አመንጎ እቲ ሃገርን ዘሎ ዝምድና በቲ መንግስቲ እዩ ሼፕ ዝኮኑ ካልእ ሞዳሊቲ የለን ብካልእ ኣይተተኣሳሰረን ኢኻ ማለት እዩ مس قوام نامنت كمز patriotic constitutional patriotism كهلوا كقواماوي هاجراونت كيتمعبد سيفيكاوي زغونا هاجراونت كيتمعبد نتحبرت سبكا أمون نقوامن حقتاتنا إذا عدخا أمون قال خيط قوم كأني كال spaces يلن political space يلن كال كستايبل كان مالتي እቲ ዝምድና መንጎት ዜጋታትን መንጎት ሃገራውነትን ዘሎ ዝምድናስ በቲ ጨቋኒ ስርዓት እዩ ዝተኣሳሰረ ማለት ስለዚህ ዝኾነ ኣርእስቲ ብዛዕ ሃገርን ሃገራውነትን ዝመፀ ኣርእስቲታት ነቲ መንእሰይ እንታይ ዓይነት ኢሜጅ እዩ ትሪገር ዝገብር እንታይ እዩ ዘተስእ እቲ ጨቋኒ ስርዓት እቲ ናብ ሳዋ ወሲዱ ዝቐፅዖ ትራውማታይዝ ዝገብሩ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ንዓኦ ነዊሕ ዓመታት ዘብልዮ ስርዓት ሙሱ ዝተኣሳስሮ ማለት حاجة that's an unfortunate connection ግን نعمل دحرنا أنا كان منجستي فلتنا دجاكا هذا أكبر ديمقراطية فتح زمرحو منجستي مالت كان ميموري بلين ده ميموري ناتي تذكر ناتي أب سرعة زي عادي كان منجستي فلتنا كان تمكرون إيرترا in a different experience كان تمكرون بلين مالت كابت منجستي وتاعي كان space منجستي زي قاعد أصور space كاي يبلكان مالت نسخة أمنسي سرحكا قلنا تعتولو بوتاف منجستي انترفين زي قبلولو قلنا تزهلوكو لحن مكونا أوس أنا سي نابرايخ قبلولو زخيل سرحي كعتولو زخيل نابرايك ما حيشولو زخيل علني مثال يبلي نقول ناي بوليتيكا مثال ناي مريج أنا يقدن بن كم زعلني لو خمان سبسي نتي سمعتاتون تحساسباتاتون كم حيشولو زخيل زحشة مكروين يلن مالتي تستيت نقول نجاري تقاطع قطوا قاطع هيوت قاطع تمتخا قاطع كله استسرعي تي سرعه تقاني ابركتوين يبل كان كميلو شيب يكون مالتي سو اذا خمسه مساله ديمقراطيات جسنتي ناي سبع تحساسبات بتصلو وين سمعني ابزات تو قبل ما شاء الله قرب قبلات غيب زحلكم
طبعا دلوقتي أنا سوف أتحدث عن تجربتي في الكلية أو تجربة الكليات الإريترية في حوالي يعني في 2010 2008 2009. يعني امتدت التجارب اللي كانت في ساوة أيضا إلى الكليات، فالكليات أصبحت يعني صورة أخرى لساوة تدار من قبل العساكر والقوانين العسكرية التي تمشي. فأنت فكل صباح يجب أن تتفقد في طابور عسكري وأن تأتي إلى قاعة المحاضرات يعني غصبا عنك، بالذات في مسائل في قضايا أنه المحاضرات التي يقدمونها كوادر النظام، وهذه طبعا هي دراسات سياسية. والتعليم في الكلية طبعا ليس فيه حرية، وإن كان التعليم في الكلية يتطلب إلى حرية، لأنه في هذه المرحلة الإنسان يجب أن يفكر، والتعليم دون الحرية لا يمكن أن يكون تعليم. ففي هذه المرحلة التي تحتاج فيها الحرية تكون الحرية مفقودة، مثل الانضباط العسكري، تعمل أو لا تعمل. والدروس التي تعطى عن الوطنية يعني بخصوص إريتريا هي تعطيها شخصيات من كوادر التنظيم، ولكن هذه الدروس عندما تراها لا تتوافق مع الواقع أو الواقع التي تعيشه أنت، فبالتالي تكون خاوية. ولا يمكن وإنسان يتخرج من هذه الكليات لا تتوقع منه أن يكون تفكيره سليم وصحيح، لأنه الأجواء التي تعلم فيها وتربى فيها هي أجواء غير سليمة. وأيضا عندما ينتسب الطالب إلى الجامعات يأتي بطموح كبيرة، أن يصبح طبيبا، أن يصبح معلما، أن يصبح مهندسا، لكن كل هذه الآمال تتحطم بالواقع التي يواجهه في الكلية. فأيضا يرى أنه هذه المسائل قد لا تشكل له حياة يعني آمنة وحياة مستقرة، فبالتالي تلقى كل تفكير أو همه يكون أن يترك الوطن وأن يتجه إلى أماكن أخرى، لأنه لا يرى أي بسيس من الأمل من خلال التعليم الذي أتى أن يناله. وحسب ما ذكرت أن التعليم طبعا هو مقيد، فبالتالي يعني الاستفادة من هذه الأماكن أيضا ليس هي كما ينبغي. يعني الإنسان في هذه المرحلة إنه ارتباطه بالوطن أيضا هو بالطرق التي يحددها النظام. فالانتماء ففي هذه الحالة يتولد الانتماء وفقا للوطن، وفقا للمعاملات التي يتعامل بها. فانتماءه قد لا تكون إلى درجة التي يجب أن تكون عليه، لأنه الحياة يراها هنا يعني غير قابلة للاستمرار بالطريقة التي يراها. فالانتماء الوطني دائما مربوط بأشياء كبيرة وبأشياء وبأحلام الشباب وبطموحات الشباب وبما يربطهم مع الوطن من خلال مشتركات كثيرة. لكن يرى النظام أنه يجب أن يرتبط بالوطن بالطريقة التي هو يراها أن يرتبط بالوطن. فذلك الانتماء يكون الانتماء مزيف الذي لا يريده الشباب. والانتماء إلى الوطن لا يمكن أن يتأتى من خلال الشعارات الوطنية الجوفاء التي أصلا لا تراها على أرض الواقع. وكثير من الوطنيين هو يعني لا يمكن أن نقول كثير من الطلبة لا يمكن أن نقول هم قليلي الوطنية، لكن هو من المؤسف جدا أن العلاقات الاجتماعية أو العلاقات الوطنية التي تربطك بالوطن عندما يحددها لك النظام فأنت تكون لديك نفور من هذه المسألة. وأيضا يعني عندما
ترى انه في الوطن وفي الكليات التي تدرس فيها ان الفداء الوحيد الذي متوفر لديك هو الفداء الذي يسمح به النظام، فبالتالي الدولة تتحكم في كل شيء حتى في تفكيرك. فهذه الأشياء تدفع الشباب يعني التحدث بشيء غير لائق أو غير صحيح حول الانتماء الوطني. فأيضا تسمع في بعض الحالات أنه لا يريد الشباب أن يسمع أنه هو ينتمي إلى هذا الوطن، لكن ليس هو هذا عند كل الشباب. لكن الأشياء التي رأيناها كلها تؤدي إلى أن يكون الانتماء ضعيف والارتباط ضعيف، لأنه أصلا انتماء يعني مكره به الشباب وليس يعني مخير فيه حتى يفهم ويرتبط بالطريقة التي يراها أن يجب أن يرتبط بها مع الوطن. أوكي. قصل دكتور. اوكي امو يغني لنا قرماي كم كل جزء يغني لنا سامييل كا حجة كمتي كل ساعة زقبر نحن مشدا قبلنا عرفت نوصلنا دحريو خانا بحتون رئيتون كملس يغني لنا يوحنس موسيقى تقبر لها موسيقى قري او ماذا نقبرنا مصانعي مساغاغير نفتي اخ الله تناجهم يغني لا يوحنس كم زبالكايو زي موت قالاتي مزي زخيد نبلو دلنا رأسخاء زخيديو سلازن نابتي بروغرام ناخو ملس كم تلمود مجمريا ناحيتو مدبي خلونا دحريو خانا يريتوتات حتو بقدم تخطلي تخون تي أقدمو إدلال على سب أدلو هابو نحاد سب كاب كلتا حتو نلعالي أدلاي كنبينا تدعات حتوتات وديو لحارابتي كالا أي زوريا تي سب دقيمو كحاتة تغليو سلازن عب حتو كنساقر منالبات زميكيل كل جزيا مترقوام سلاز التحاز تدع حتو لكا خينو مجمريا نزميكيل أدل كوبي كل جزيا سلاز الرساعات رئيتو يهبي جن مجمريا عدل نزميكيل كوبي منالبات فيسبوك ونزحاتو تهاليوم يوحنس تغاتاتي الكات حتو أمك تقروه اوكي فيسبوك تسمعوا لكم حتى ويريتو تلكم أنا صراب لكم صحفوا ناس جزاهن حلفون غيرنا حرايم باري تدخليها يغني اللي يعني حنتي حتو لهني الساخاء أبز وان زي أما بزحتو أبزناي من راخبي بزحان مالت بتناي حبار قانقوا متأسسار بزلوكا نعو العلكا أنا كمزي يمننتي كمزي خا زيغنتي زبلتي أبهلات سمعنا كابي كم بس كفلت أي كالن كابزو بزحات من إسي السخاء لكعيو ناي قانقوا متأسسار كينوتي مجزاء تعويدو بمجزاء التخلل دو كل وكا يخيل مننتي الكاوين كتزاربوا له تخيل يخا ناي امنت مننت وين بدرجه اهغور كخيد خيل نتكا ناي بزحات بتزلوكا صار كمزي مننت ناي هايمانوت مننتي ناي قانقا مننتي كتب تخيل غنزوم من اسات زي اتوم زمننت زي ازي مننتيو اتي زغنتي جن ايرتراوي كايبو اتي زغنت ناس زباله ነገር ጌርስካ እቲ መንነት እቲ زعابي ነገር ገይሮም ከቀምጥዎ ንሰምዕ እዚ ነገራት እዚ ካብ ምንታይ ኮኒ ብገስ ይኸውን ትብል ሓደ ካልኣይ ከዓ ነዚ ዝንቡ ዓራእያ ዝኸይ ምስኻትኩም ከም መንእሰያት ከም ናይ ታሪክ ምሁር ካልኦት ምሳኻውን ክህሉ ይኽእሉ እዮም
كمي غيركم كتقطموا وي كنتاي خبروا كمي غيركم كتقطموا وتحاسبوا نياتو زنبوعي قصتاي كريو انكلنا سلازي ازي ايات حطي بانصارو ازمنነት ازي والا وين جرمناويان اب قانقان اب ባህልን اب ሓደ قانقان اب ሓደ ባህልን ክገብርዎ ዝሓስቡ መንነት اب اوروبا ውዱእ ኮይኑ ከምዛ ዝበሃል መንነት የለን ተባሂሉ እንታይ ዳ ብፍላይ ከዓ ዞም ድሕሪ መግዛእቲ ዝመጻና ተፈጥራ ሃገራት መንነተን ንገዛርሱ ኣብቲ ከም ማልቲ ሕብረተሰብ ከም ዳይቨርሲፋይድ ሕብረተሰብ ኣብቲ ናይ ሓባር ታሪክ ዝተመርኮሰ ስለዚ ነዞም መንእሰያት እዚኣቶም ብጽሑፍ ዲዩ በገለዲዩ እንታይ ክትገብሩ ተሓስቡ يعني اللي ودي له تردي كان انت وينك يا تردي كان له انترستين حتى ترجم كان واخا تكون دحر جورات تقول نحطه على يوحنس أكمل يوحنس كاتك بدحر زميكيلسي قويتهم في الصحايا سنقال اللهم مني قدامي من دحر وايقن ايتر اني هذا اللابسي قويتهم قرماي كاو في الصحايا كاو سنقال يمزلو اوكي ساميل من عارض ملس ولا هو كم حشن الزناي يدري يستايقر تنحت تركي مثلا بحنتي حجي زين زميكيل زحته تنحتو زميكيل يغم لك قرماي يوحنس ساميل يقريتا ساميل يقريتا حنت حبريتا لهنا دكتور مبراتو انت فقيت كالي ساخا ام ترغام ككماد لاينتو نابنت حدا سب حاتيتو موتي زملش زي ردو انتليو ويون حدا سب فصيم زي اسك ابرو لي انتيلو بر ني each and every word استبهله كان ترجم كلتن عقمن يلن هجي ناي مدخام غداياتون الله اذا حبلت ازي اختوس دلي مسو ختم محاضر لي بلاس دكتور مبراتو ناي من واحد زي خا ابقمت انت تخاتب اللبوان تقبل له يعني اللي يقريتها ثانك يو ناي من واحد زي مالتك قويتهم اي تسمعك انا سامعك ناي من واحد زي الكامون تايم مالتك ها ناي من واحد زي يكتب لك اللهاس او اتي تحتتات تجزيه 3-4 ساعات خون كله سب منين ولا لما ابقم توطرا ينبر ناي قدن كنترول زخون ነገር አይኮነን ለበዋያ يا اوكي ثانك يو مدحان اتي حتو مسقربن دحر بعربي ترجم اللي تباهيلو بعربي ترجم ويكا بعربي تحاتيتو ناب تغرينيا يترجم اللي تتباهيلو تي صبريتو يهب بو نخيد تاني جزيان مختاب من بر سقم يلون انت قلنا كله انت داخلنا هاي كاخلنا اوكي go ahead Samuel اوكي نبت ادمي تفعلنا يحطونا يقرمايسي انا وين ري ابز فيسبوك بزح افيد ريدر ناي فيسبوك بوستس كذا يكون كنت قل امونغون امنت مننتن زيغنتن فدلي كمزلو حجاو ناي conceptual confusion ناي عمرات مدنغارات دلزلو نسمعني تي زيغنت كم مننت زيكونا ما مالس مننت ناي جندر مننت كل وقا صتاو مننت ناي هيمانوت مننت كل وقا ethnical مننت كل وقا الهاغراو مننت كل وقا حجن مننت نبينو كم كالئ مدب زيغنت كم كالئ مدب غيرو نغلتيو زمكلسي I think وتيد ناي conceptual مدنغارات confusion كخون غيري مالتي حجمنا البات زي انت لاسب بنصحنا زغاغي هاليوس بديالوج بديسكشن غدا خصار زغل سب زي فلت تكون فلت خدي ግን مننت كنبل كدناس نت زغنتاو مننت كوغو نقديو استفادالي مننتات كاخلونا قديو ethnic كخون قد national كخون قد gender مننت كخون قد ሃይማኖታው مننت استفادالي مننتات مالتي كان كم مدنغار كوين سمعنا بز مكفال قبل كل سب نتي ሃይማኖታዊ ዲዩ ወላ ኤትኒካዊ ናምነት ኤትኒካዊ መንነት ወይ ሊንጉስቲክ ናይ ቋንቋ መንነት ሲ ከም ባህሪያዊ መንነት ካብ ቀደም ካብ ጥንቲ ዝነበረ መንነት እቲ ሃገራዊ መንነት ግን ከም artificial
استسرح كونستراكت كم زخونه قال زرقي زرباتات ወይ ጽሑፋት ገለ قارئ ኣለኹ ብናተይ ኣጠማምታ ወይ ድማ ኣብዚ ናይ ሶሻል ሳይንቲስት ኣመንጎ ሶሻል ሳይንስ ገለ ዝስንዑ ሰባት ኩሉ መንነታት ኮንስትራክቲቭ ዋላ ጀንደር መንነት ከይተረፈ ዝበሃል ባዮሎጂካል ዝመስለና ናይ ተባዕታይ ኣንስታይ ገለ መታ ዝበዝሕ ካብቲ ምስኡታት ዝተኣሳሰ ነገራት ሲ ሶሻል ኮንስትራክቲቭ ሕብረተሰብ ኮንቬንሽን ኣውፅኡ ብወግዒ ገለ መንነታት ትሰርሕ ትመሃሮ ነቲ መንነት ከኣተላማመዶ ብኸምኡ ከዓ ነብስኻ ከተላልይ ትጅምር ማለት እዩ እምበር ንኣብነት ብናይ ቋንቋ እንተላኺናስ ንክንደይ ወለደታት ንሸውዓተን ሸሞንተ ወለደታት ንድሕሪት ተመሊስና ገሊኦም ወለድና ትግርኛ ኣነ ትግርኛ ተዛረባየ ሻምናይ ታሽዓይ ወለደይ ካልእ ቋንቋ ዝዛረቡ ሰባት ክኾኑ ይኽእሉ እዮም ኣይዶን ሕጂቲ ናቶም ሊንግዊስቲክ መንነት ካልእ ኣነ ዘለኒ ሊንግዊስቲክ መንነት ካልእ ቆልዓላትን ንእሽተይ ኣብ ካናዳ ዝተወለደት ድሕሪ ክንደይ ትግርኛ ተዛራቢት ክትከውን ዘለዋ ተኽእሎ ፀቢብ እዩ ንሳን ደቂ ደቃን እንግሊዝኛ ጥራሕ ዝዛረቡ ክኾኑ ይኽእሉ እዮም ሕጂ ንሳቲ መንነታሲ እንግሊዝኛ ተዛራቢት ፈረንሳ ተዛራቢት ወላ ካልእ ክትከውን ትኽእል እያ ማለት እዩ ስለዚ ዋላቲ ናይ ቋንቋ መንነት ናይ ኤትኒክ መንነት ምናልባት ምስ ናይ ኤርትራ ዝተኣሳሰር ኣብነት እውን ከምፅእ ነዚ ቁርብ ነታ ሓሳባት ከብስሎም ምእንቲ ኣብ 16-17 ክፍለ ዘመን ኣብነት ካብ ከበሳታት ኤርትራ ናብ ሳሕል ገለ ዝኸዱ ትግርኛ ዝነበሩ ሞ ሕጂ ትግረ ቤት ኣስገደዶ ቤት ገለዶ ዋላ ናይ ትግርኛ ስም ዘለዎም በቲ ክሳያት ገለ ኣለዉ ኣብኡ ከይዶም ኣብ ልዕሊቶም ትግረ ተዛረብቲ ዝነገሱ ሞ ሽማግለታት ዝኾኑ ድሕሪ ክንደይ ቃልሲ ናይ ትግረ ገለ መዛት you know the story right ሕጂ ንሳቶም ትግረ እዮም ትግረ ተዛረብቲ እዮም مسلمون من أبستفعل وانات قالوا أب 19 ክፍለ ዘመን قالوا قدميو أرثوذكس كريستيانز زنبرو ትግርኛ ተዛረብቲ ዝነበሩ ካብ ከበሳ ሳገሙ ሕጂ ግን ቋንቋው መንነቶም ካልእ ሃይማኖታዊ መንነቶም ካልእ መንነቶም ወይ ካልእ ማለት እዩ ስለዚ እቲ ባህርያዊ ዝመስል መንነት ወይ ንገዛሩሱሲ ሓደ ዝቀያየር እዩ ብታሪኻዊ ኣማጻጽኣታት ገለ ሼፕ ዝኸውን ኣብ ዝተፈላለዩ እዋን ክቕየር ዝኽእል ርጉእ ዝኾነ ባህርያዊ ዝኾነ ነገር ኣይኮነን ማለት እዩ ልክዕ ከምቲ ሃገራዊ መንነት ንኣብነት ኤርትራዊ ሃገራዊ መንነት እቲ ዕድሚኡ ዴፊኒቲቭ ካብ ቀደም ካብ ጥንቲ ካብ ገለ ዝነበረ ኣይኮነን ምናልባት ወይ ኣብ መጻኢ ካልእ ዓይነት ፖለቲካል አይደንቲቲ ክህልዎ ኽእል ይሰብ ንኣብነት ናይ ቀርኒ ኣፍሪካ ቢገር ፖለቲካል ኮሚኒቲ ክስራሕ ይኽእል who knows ወይ ፓን ኣፍሪካን ዝኾነ አይደንቲቲ ከምፅእ ይኽእል ዝኾነ ሰብ ኣፍሪካ ነቲ ዘሎ ናይ ሃገራዊ መንነታት ፀቢብ ሃገራዊ መንነታት ተሰጋጊሩ ዝዓበየ ካልእ ፖለቲካዊ መንነት ክሰርሕ ይኽእል ስለዚ እቲ መንነታት ኩሉ እቲ ሃገራዊ ይኹን ኤትኒካዊ ይኹን ዋላ ጀንደር ከምዚ ሕጂ ትሪእዎ ኣብ ዜናታት ገለ ትሪኢ ትኾኑ ተንብቡ ትኾኑ ገሊኦም ተባዕትዮ ነይሮም ናብ ካልእ ጀንደር ዝቕይሩ ኣለዉ ከደቂ ኣንስትዮ ነይረን ናብ ካልእ ጀንደር ዝቕይራ ኣለዋ ትራንስጀንደር ዝኾኑ ገለ ማለት እዩ ስለዚ ዋላ እቲ ባዕሉ እቲ ናይ ጀንደር መንነታት ገለ እውን ስቴብል ዝኾነ መንነታት ኣይኮነን ባህርያዊ ዝኾነ መንነት ዘይቀየር ነገር ኣይኮነን ማለት እዩ ስለዚ እታ ነጥቢ ኣብዚኣ the point ምናልባት ኮለለ ይብለኩም ኣለኹ እታ ነጥቢ ኣብዚኣ ሲ እቲ ሰባት ክመቕልዎ ዝፍትኑ ንገሊኡ ከም ባህርያዊ ዘይቀየር ዘለኣለማዊ መንነት ዝገብርዎ ነቲ ካልእ ከዓ ከም ዝተሰርሐ ከም ሓድሽ እሞ ድማኒ ብዋግኡ ከዓ ትሕት ዝበለ ዓይነት መንነታት ገለ ዝቆፅሮስ ጌጋ ኣጠማምታታት ዝወለዶ ኮንፊውዥን ኮይኑ ይስማዕኒ ማለት ካልእ ተኽፋል ነይረዋ ነታ ሕቶኻ ኣብ ከምዚ ዝኣመሰለ ምምቕባል ከዓ ሽዑ እንታይ ይገብሩ ማለት ነቲ ንኣብነት ነቲ ቋንቋዊ ኤትኒካዊ መንነት ዝለዓለ ከም ዝበለፀ መንነት ነቲ ሃገራዊ መንነት ከዓ ከም ዝተሓተ መንነት እዚ ፋሽስታዊ ዝኾነ ኤለመንት ኣለዎ መቸስ ምክንያቱ ምስ ካልእ ቋንቋ ዘለዎ ምስ ካልእ ባህሊ ዘለዎ ምስ ካልእ ዝተፈለየ ድሕረ ባይታ ዘለዎ ክትተኣሳሰር ከለኻ ክትሓብር ከለኻ እቲ ናትካ ፖለቲካዊ ኣጠማምታታት ኣቁማማት ከኣኒ ምስ ካልእ ዘተሓባብረካ ዳኣ ክኾኑ ኣለዎ እምበር ካብ ካልእ ዝፈልየካ ካብ ካልእ ዝነፅገካ እሞ ድማ ኣነ ዝበለፅኩ እየ ዘብለካ እንተ ኮይኑ ፋሽስታዊ ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ሃገራዊ መንነት እቲ ብልጭው እኮ
ሃገራውነት ክልተ መልክዕ ክሕዝ ይኽእል እዩ በቲ ሓደ ፋሽስታዊ ክኸውን ይኽእል እዩ በቲ ሓደ ግን ኣግእዛዊ ዝኾነ ኢማንስፓቶሪ ዝኾነ ናይ ሓርነት ምልክት እውን ክኸውን ይኽእል ንምንታይ እዩ ከምኡ ዝኸውን ከዓ ኣብቲ ሃገር ትበሃል ዝተፈላለየ ቋንቋታት ዝተፈላለየ ባህልታት ዝተፈላለየ ልምድታት ዘለዎም መሕቆፊ ክኸውን ስለ ዝኽእል እዩ መሕቆፊ መቃን ክኸውን ይኽእል መተሓባበሪ ስነ ሓሳብ ክኸውን ይኽእል እዩ ዝያዳ ሆሪዞንታሊ ምስ ዝተፈላለየ ብሄራትን ቋንቋታትን ልምድታትን ዘለዎ ሰብ ወዲ ዓደ እዩ ዘብለካ እንተደኣ ኮይኑ እቲ መንነት ዝበለፀ እዩ ክኸውን ዝግባእ ኣይኮነን ካብዚ ኣነ ካብዚ ዝተፈለኩ እየ እሞ ምዝ ሰብ እዚ ኣይራኸብኒ ካብ ዘብለካ ናይ መንነት መቃንሲ እቲ ምስ ሰብ ዘተሓባብረካ እቲ ናትካ መንነታዊ ሆራይዘን ዘስፋሓልካ ምስ ካልእ ዘተሓባብረካን ዘተኣሳሰረካን መንነት ክዝበልፅ ኮይኑስ ማዕን ብናታይ ኣጠማምታ ማለት ካብ ሃገራዊ መንነት ወይ ነቲ ፓን ኣፍሪካን ናብነት ናሽናሊዝም ፓን ኣፍሪካን ኣይደንቲቲ ናይ ኣፍሪካ ለኸ መንነትን ኣብነት ይበልፅ ካብቲ ፀቢብ ሃገራዊ መንነታት ምክንያቱ ምስ ዝተፈላለየ ሰብ ዘተኣሳሰረካ መቃን ናይ መንነት ስለ ዝኸውን ማለት እዩ ስለዚ ክንበዝን ከለና እንተዳ ካብ መንነታት ንበዝን ሃሊና እቲ ዝያዳ ዘግፍሐና ዝያዳ ዘተኣሳሰረና ዝያዳ ምስ ካልኦት ሰባት ዘዛምደና መንነታት ይበልፅ ኮይኑ ይስማዓና ኣጠማምታ ካብቲ ፓን ኣፍሪካን ወፂኻ ወይ ምሻሉ ንኩሉ ዓለም ከም ናይ ሰብኣዊ ናይ ሂማኒቲ ኩላትና ግሎባል ሲቲዘንስ ኢና ዘብለካ መንነታት ወይ ኩሉ ዝያዳ ዲዛይረብል ኮይኑ ይስማዓኒ ዝያዳ እቲ ፖለቲካል ኢትዮጵያ ክትሰርሕ ከለካ ሕልሚ ናይ ፖለቲካ ክትስእል ከለካ ወይ ከምኡ ዘዕብየካን ዘስፋሓካን ፖለቲካል አይዲያል እንተዳ ሰሪሕካ እዩ ዳ ዝሓሸ እምበር ናብ ዘፅብበካ ናብ ከም ካብ ሃገር ናብ ኤትኒሲቲ ዘውርደካ ካብ ኤትኒሲቲ ካብኡ ናብ ትራይብስ ገለ ዘውርደካ ናብ ኢንዳታት ዘውርደካ መንነታት የፅብበካ እዩ ዘሎ ፋሽስታዊ ዘግብረካ ዘሎ ምስ ካልእ ዘለካ ምትሕብባራትን ምትእሳራትን ከምዘይትሪኦ ከምዘይተስተፍለሉ እዩ ዘገብረካ ዘሎ ማለት ስለዚ ብደረጃ ተደላይነት desirabilities እቲ ሃገራዊ መንነት ይዓቢ ኮይኑ ይስማዓኒ ካብኡ ኣብቲ ሃገራዊ መንነት ከዓ ዝያዳ ዞባዊ ዝያዳ ኣህጉራዊ ዝያዳ ዓለማዊ መንነታት ከተማዕብል ሪፋይን ክትገብር ገለ ዝኽእለካ መንነት ከዓ ሓይሽ ይኸውን ስለዚ ካብቲ ክትፀብብ ዝያዳ ክትዓቢ ዝሓይሽ ስለ ዝኾነ ኣይ ቲንክ ነታ መልስኻ ታሕቶኻ መልሰልካ ክኾን ተስፋ ይገብር I think መሊስካ መስለን ምናልባት ኣብታ ግርማይ ዝሓተታ ምስቲ ድሕረ ባይታ ናይዚ ብፍላይ ኣብዚ ወገን ትግርኛ ዝስማዕ ማለት እዩ ኣነ ናተይ ርእይቶት መሰረቱ ብፍላይ ካብ መቐለ ዩኒቨርሲቲን ካብ ትግራይ ዝብገስ ናይ ትግርኛ መንነት ዝብል መስላን እቲ ካልኦት ኤርትራዊ ዜግነት ስናዕ እዩ እቲ ሓደ ግን መሰረታዊ ወይ ከዓ ዘላቕነት ዘለዎ እዩ ዝብል ኣብ መፅሓፍቱ ሰፈረ በዓል ፕሮፌሰር ኣለምሰገድ ኣባይ ነቲ ኤርትራዊ መንነት ከም ዝንቡዕ ጌርካ ምግላፅ ሕጂ ኣብ መንእሰያት ዳርጋ ዝሰረፀ መስል ኦፍ ኮርስ ኣብ ገሊኡ ከም ዝበልከያ ተኻቲዕካ ክተዕርዮ ዝከኣል እዩ ኣብቲ ገሊኡ ግን መሰረታዊ ብፍላይ ከዓ ናይ ፖለቲካዊ ሓይሊ ብረት ዘለዎ ሓይሊ ብድሕሪኡ ኮይኑ ዝሕብሕቦ ዝናብዮ ተኮይኑ ቁሩብ ኣፀጋሚ ክኸውን ሕጂ ምስቲ ናይ ትግራይ መንነት ዝኸይድ መስለኒ ምናልባት ካባይን ላዕሊ እዚ ዶክተር ጨፈና ዕድል ረኺቡ ኣብ ዝርእይቶ ተሃበሉ ድሓር ዝሓይሽ መስለኒ ዝያዳ ኣብኡ ኣድሂቡ ስለ ዘፅንዕ ጎይቶም እታ ሕቶ ድያ ዘላትካ ወላ ናታይ ናይ ሓንቲ ወይ ርእይቶ ጥራሕኻ ኢትካ ልዕልካ ዘለኻ ኣብሪጋ ዘላ ጎይቶም ኢኻ ሞ ጎይቶም ተዘይሃልዩ ናብ ፍስሓይ ክንሰግር ፍስሓይ ሓጎስ ኢትካ ልዕልካ ኣለኻ መስለኒ هو ጎይቶም أبي بيلده دحان ود جزاي قلتهم جمر سكتر
كيبأسن الحريق زهونه يا سلامات كلهم مجمريا نزمدب زدالوه سنيدات كام مسغانا يغبو تي